أعوذ بالله من الشيطان الرجيم. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. بسم الله الرحمن الرحيم. الذين الذين ينفقون ينفقون الذين ينفقون الذين ينفقون أموالهم أموالهم بالليل بالليل أموالهم بالليل أموالهم بالغيب أموالهم بالليل أموالهم بالليل الذين ينفقون أموالهم بالليل الذين ينفقون أموالهم بالغيب ये गलत पढ़ दिया आपने। بالليل أموالهم بالليل أموالهم بالليل والنهار والنهار سرا سرا وعلانية وعلانية سرا وعلانية سرا سرا وعلانية طمنة سرا وعلانية سرا وعلانية فلهم أجرهم فلهم أجرهم عند ربهم عند ربهم. السلام عليكم दादा. فلهم أجرهم عند ربهم. عند ربهم. अब मैं शुरू आयत से इस वक़्फ़ तक पढ़ने लगा हूँ, ठीक है। जीम की निशानी है। الذين ينفقون أموالهم بالليل والنهار سرا وعلانية فلهم أجرهم عند रब्बिहिम। अब जहाँ जहाँ पे वक़्फ़ की निशानी नहीं आई मैं रुका हूँ, वहाँ से रिपीट किया है, ठीक है। वला खौफुन फुम नहीं फुन अलैहिम वला खौफुन अलैहिम
عليهم ولا هم ولا هم يحزنون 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 फिर गलत पढ़ दिया يحزنون يحزنون ولا هم يحزنون ولا هم يحزنون ولا خوف عليهم ولا هم يحزنون ولا خوف عليهم يحزنون ولا هم लाम छोड़ दिए ولا خوف عليهم يحزنون ولا هم يحزنون ولا वाव है ولا ولا هم يحزنون